السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اڄ میݙا گزر تھئے کوہ سلیمان دے ایں درے دے اندر، ایکوں درہ سوری لنڈ آہدن، کہ میکوں ہک کم ہئی، میں اپݨے کم دے سلسلے دے نال ایݙے اندر پہاڑ آیا ودا ہمی، کیونکہ جمعۃ المبارک دے ݙینہہ ساݙی ݙاݙی اماں دی قل خوانی ہے، اوندی خاطر میکوں کاٹھیاں ضرورت ہن، پہاڑ دے وچوں میکوں ملین کاٹھیاں، میں اوہے چاوݨ دی خاطر ویندا پیا ہمی۔ تے چلو میں آکھیا اپݨے دوستیں کوں، بھراویں کوں اے منظر سارا ݙکھالاں چا کہ اے ݙیکھو، رمضو خان اے ݙسیسے، اے کیوں ہن، اے جیڑھا غاراں ہن؟ اے ہے جھݙو۔ اچھا۔ تے اے آندے نئیں۔ ٹھیک ہے۔ اے تھی ویندن۔ ہاں۔ بھلا اساں جݙاں ماہ رمضان ہوندے۔ ہاں۔ روزے اتھاں ہی سمدے، آپ ہی سمدے، اساں ہݨ وی ستے وݙے رہے، اے ٻہوں ٹھڈا ہوندے۔ ݙیکھو دوستو، ناظرین، کتنا ہی اچھی ڳالھ ݙسیندا کھڑے۔ اے ساݙے علاقے دا ٻہوں وݙا وپاری ہے، رمضو خان۔ ایں ساکوں ݙسے کہ اے جیڑھی غار ہے تاں اساں روزے رکھ کے اتھاں آن کے سمدے ہیں، اے ٻہوں ٹھڈی تھی کھڑدی ہے۔ اور ایندے نال انہاں کوں کوئی ٹینشن نہیں تھیندی، تونے جہے جیڑھی گرمی ہووے، جتنا وی ہووے، لیکن ایندے نال بالکل کوئی روزہ نہیں لڳدا، ٻہوں ٹھڈا ہے۔ اے رمضو خان ہے کہ رمضو خان، اے پاݨی کتھوں نکلدا پئے؟ اے پاݨی ہیٹھوں نکلدا پئے۔ اچھا۔ اے نئیں توں آندی ہے۔ ہاں، ہاں۔ دعا ہے، ہیٹھوں نکلدے، ٹھڈا ہے۔ ہݨ ݙسو، اے وی ہک قدرت دا ہک نظارہ ہے، میں آکھیا ݙساواں چا تہاکوں، اے پاݨی آپے آٹومیٹک زمین دے وچوں نکلدا پئے اور ٻہوں ٹھڈا پاݨی ہے۔ رمضو خان کہ اتھاں اساں دھاوݨی لیندے ہیں، اوندے بعد اساں ایں غار وچ ونڄ کے سم تھیندے ہیں۔ اے ٹھڈا ٹھار پاݨی ہے، دھاوݨی لاوݨ دے بعد ٹھڈی ہوا لڳدی ہے۔ چلو میں اپݨے یوٹیوب دے ناظرین کوں میں کہ اے چیز وی ݙکھالاں چا، اے کتنا اچا پہاڑ ہے، ایں پہاڑ دے تلے تلے پاݨی نکلدا پئے۔ نئیں، پاݨی کجھ نہیں، خدائی قدرت نال۔ اے خدائی قدرت ہے، نئیں دا پاݨی نہیں، اے کتھاؤں کائنی، اے آپے آٹومیٹک زمین دے وچوں نکلدا پئے۔ چلو دوستو، چلدے ہیں اڳوں تے اساں اپݨے سفر دو۔ اے اتھاں ٻی جا تے۔ اچھا، ایویں یعنی کہ ہر جا تے نہیں نکلدا۔ کجھ کجھ جہیں ہیں۔ ہاں، جہیں ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہر جا تے نہیں نکلدا۔ اچھا، کجھ کجھ جہیں دے اتے پاݨی نکلدا ہے۔ قدرت ایسی کوئی نظام ہے، ہر جا تے نہیں ہوندا۔ ٹھیک، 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 ٹھیک۔ دوستو، شام the time ہووے اور خوبصورت منظر ہووے اور کیا ہی نظارہ پیش کرنا پئے اے سارا پہاڑ کہ اللہ رب العالمین دی قدرت کاملہ دے اے منہ ٻولتیاں ہک نشانیاں ہن کہ انسان اتھاں آن کے ہک اللہ تعالیٰ دی قدرت دے نویں نویں نظارے ݙیہدے۔ ݙیکھو، اے ٹریکٹر ٹرالی اے پہاڑ دے وچوں پتھر چا کے ویندا پئے۔ اچھا، اے جݙاں نئیں آندی ہے۔ اچھا، ݙیکھو۔ ٹھیک ہے۔ یعنی کہ پتھر دے وچ اے ڄالیں تھیاں کھڑیاں۔ ہاں، واہ، قدرت دا نظارہ۔ شام the time, سورج بالکل غروب تھیوݨ دے قریب ہے۔ اے اونویں ساوے کھڑے رمضو خان، ݙیکھ توں ہیں۔ اللہ تعالیٰ دی قدرت دا نظارہ ݙیکھو، سال کول اتے تھی ڳئے، قحط سالی ہے، بارشاں کائنی تھیاں پیاں۔ لیکن پہاڑ دے اتے درخت بالکل سرسبز و شاداب کھڑن تھئے۔ اے قدرت ہے مالک دی۔ ٹھیک ہے۔ تے ساݙا ڈالا اتھاں موجود ہے، جیندے اتے اساں چڑھ کے ونڄݨے کاٹھیاں گھنݨ دی خاطر۔ اساں ہݨ پہاڑ دے اندر سفر کرݨے سے، اے ٹریکٹر ٹرالی موجود ہے۔ تے اونویں تاں ساݙا علاقہ ہے، ساݙا ٻہوں گھٹ چکر لڳدے۔ میں پہلی دفعہ شاید میکوں اپݨی ایں عمر دے وچ پورے علاقہ ݙیکھݨ دا ہک ٹائم ملے، کیونکہ ساݙا نظام تہاکوں پتہ ہے کہ مولوی گیری والا ہے۔ اساں مصروف ہوندے ہیں اپݨے کم دے اندر، دیرے اچ رہ ویندے ہیں۔ تے چھٹی ہے، ایں وجہ کولوں چھٹی کیتی سے کہ ݙاݙی اماں سئیں دی قل خوانی ہے، وفات جو پاتی نے، ݙو ݙیہاڑ، ترے ݙیہاڑ پچھے تݙے تے ٻہݨا پئے ڳئے۔ اور اوندے نال ساکوں پچھے علاقے دے وزٹ ایں کرݨا پئے ڳئے، کاٹھیاں گھنݨیاں ہن۔ چلو اساں کہ علاقے دا وزٹ آپ وی کر گھنوں، اپݨے دوستیں اور ناظرین ساریاں کوں اے علاقے دا منظر سارا دا سارا ݙکھال گھنوں۔ اے ٹریکٹر ٹرالی ویندی پئی، جیڑھی پتھر چا کے لوڈ تھئی ویندی پئی ریت دی، اتنا وݙے درے دے وچوں۔ اور اتھاں ڈالا موجود ہے، جیندے اتے اساں چڑھ کے ونڄݨے کاٹھیاں گھنݨ دی خاطر۔ پاݨی پیوݨ دا جݙاں آندے، 10، 20، 40، 50 فٹ آندے۔ اے درہ سوری لنڈ ہیوے۔ اے رمضو خان ساݙے علاقے دا ٻہوں وݙا ہک پراݨا آدمی ہے اور او ݙسیندا پئے کہ اے درہ بھریج کے آندے، کم و بیش 40، 50 فٹ اچا پاݨی ہوندے۔ اتنا اچا پاݨی، 40 فٹ، 50 فٹ۔ جناب، نوتک والا پڑا ٹپدے۔ اے سدھا کتھاں ویندے پاݨی اے؟ نوتک والا پڑا نہر ویندے۔ اے دریا اچ ونڄ کے ڈھاندے؟ وݙی نہر۔ ابا جے کرے نہیں ویندی ملک تے۔ اچھا۔ ہاں، جنہاں تاوے ݙو بندہ نہیں۔ ساݙے علاقے دا سبب ایہو ہے آبادی دا، ایہا نئیں آندی ہے تاں ساݙے علاقے دے اندر ایہو بات ہے۔ کھیتی باڑی تھیندی ہے۔ ٹھیک ہے ناظرین۔